आगे बढ़िए भाई, कौन था? अकेला है, मेरे पास ही Yabba! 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 Yabba!
हमारे जीते हैं फकत हम गम सरवर के सहारे, अश्कों के सिवा कुछ भी नहीं पास हमारे। क्या नजर करे मुफलिसो लाचार है बीबी, हम के बच्चों के आजादार है बीबी। या फातिमा ज़हरा, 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 या देखो तो मेरे काम के बच्चों को भी है गम, जो माओ की गोदी में किया करते हैं मातम। देखो तो मेरे काम के बच्चों को भी है गम, जो माओ की गोदी में किया करते हैं मातम। नादान भी कहीं और जगह आजादारी हो, मगर यहाँ का आजादारी है वो दूसरा है।
बहुत सारे ऐसे भी सीनियर हैं जो पिकनिक करते हैं ईमानदार को लेकर, उनको क्या कहना चाहिए? किसी से मेरा कभी भी कोई बात हुआ नहीं है, आज सिया सुन्नी मिल के सब मौला का अदादारी करते हैं और इंशाल्लाह ताला मेरा यही दुआ है कि अल्लाह सबको हिदायत का रास्ता दे और मौला हुसैन के लिए जो उनका रुतबा है, उनका रुतबा तो सिर्फ आप मौला इमाम हजरत हुसैन से इमाम हुसैन पर ला दें। हजरत हुसैन ये रुतबा वो एक शख्सियत का रुतबा है, मगर मौला हुसैन का रुतबा वो इस्लाम को जिंदा करने वाली शख्सियत बन रही है। आलम और दुल्दुल हर साल ऐसे ही निकाला जाता है, हर साल, पिछला साल निकला था, ये दूसरा साल है और इंशाल्लाह ताला तक कयामत तक अब निकलती है। कितना तादाद होगा फिर भी आपका? देखिए यहाँ पर आप देख रहे हैं ज़्यादा से ज़्यादा भी 500-600 का तादाद होगा, मगर मौला करता है कि अगर मौला हयात में रखे कि आज़ादारी इतनी शुरू से भरे कि 5-6 लाख का मजमा आ जाए। 21 तारीख का मजमा ये है कि इमाम हुसैन का मिसबा के बाद 21 तारीख होता है, वो हम लोग करते हैं। 21 तारीख का मामला 21 रमजान से भी जाकर जुड़ जाता है, 21 रमजान को भी हम लोग 70 तारीख मानते हैं। जैसे देखिए मैसेज यही है कि न शिया है न सुन्नी है, न यहूदी है न यहूदी है न बरेली है, बस ये रखो के रसूल के झंडे तले आ जाए और रसूल का वो झंडा है कि जो झंडा मौला अली को मिला, जो झंडा मौला अली को मिला वही झंडे के तले आपको समा जाए। हम अलोसेनी फाउंडेशन के सेक्रेटरी हैं, हम अकेले में कुछ नहीं हैं, मेरा पूरा टीम है, तौसीफ भाई है, राज बाबू है, शानू बाबू है, शनवाज भाई है, बहुत सारे ऐसे टीम हैं जो अपने यहाँ इस मरकज से जुड़े हुए हैं और ये मरकज ऐसा मरकज है कि कयामत तक ये मरकज आबाद रहेगा। ये फाउंडेशन मौला अकरम से 1971 से चला। इस्लाम बोला है ना, इंसान को बेदार हो लेने तो हर कौम पुकारेगी हमारे यहाँ से। ये मरकज का ये दायरा का यही ये है कि इमाम हुसैन से आप इंसानियत को पहचानिए। आग बुझाएगा तो वो कहने लगी कि हम आग में बूंद इसलिए फेंक रहे हैं कि अल्लाह को गवाह कर रहे हैं कि हमारा ताल्लुक इब्राहिम से नमरूद से नहीं, तो हम मजलिस हुसैन में आकर ये बताने चाह रहे हैं कि हमारा ताल्लुक हुसैन से यजीद से नहीं, बस यही बात है। हम मजलिस हुसैन पर है और हम पीस का समान मतलब अमन व अमान का ये दिन चाहते हैं कि आओ और जाकर देखो कि इमाम हुसैन कौन है। इमाम हुसैन वो है जिसको रसूल पाक अपने कांधे पे सवार करके चल रहे हैं। इमाम हुसैन वो है जिसको रसूल पाक जुमा करते थे, कभी सुबह करते थे। तो आज अगर इमाम हुसैन के जिक्र को अगर हम गली गली पर आम करें, ये सुन्नत सुनना तो भी बहुत सारे लोग क्लियर करते हैं, चुनते हैं और चुमना और सिजदा में बता दे क्या अंतर। चुमना और सजदा में ये अंतर है कि चुमना चुमा जाता है और सजदा जो होता है सजदा के लिए सबसे बड़ा चीज़ है कि नमाज का हुनर। अगर आप नमाज से पढ़ते हो तो अल्लाह अकबर कहते हो, तो सजदा में क्या कहते हो? सुभान रब्बी अल आला। तो हम तो सजदा में जब जाते हैं तो सजदा नहीं होता, ताज़ीम होता है। सुभान रब्बी अल आला नहीं कहते, हम कहते हैं कि आप कम ताज़ीम क्या क्या अल्लाह के वली है, और ये तो वलियों के वली है इमाम हुसैन जिनके दर से विलायत चली। तो यही बात है कि लोग का हजार हजार तरीका का सोच है, तो हमें अपना काम करना है, किसी को तकलीफ दे के नहीं, किसी को ये दे के नहीं, अमन अमान से करना है और हमेशा करते रहेंगे। दुनिया की हमें क्या हो भला गम, चाहे मेरे सैयद हो।
رہی تھی یہ پرچم عباس اٹھانا ہے مجھے بھی کچھ ساتھ میرا دیجیے ہے عمر میرے کم اونچا ہے میرا سید الفاظ کا پرچم عباس کا پرچم ہے علمدار کا پرچم اونچا ہے میرے سید سرکار کا پرچم منظر یہ جلوسوں میں نظر آتا ہے ہم کو تشریف کی کر کے چلے پیچھے سرور آئندہ چلو بیٹا سمر یا بنیا یا بنیا محلن جس غم میں ہے ہم و تم کیا قسمت میں جدائی ہے بیٹا
अच्छा हाथ में कैमरा लेके कहाँ से चलेंगे? पीछे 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 बस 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 चलो। अलम्पा ग्राम संघ रॉयल एन का पास रुकेगा ना भाई? घर में होगा, दस्ते में होगा, गुल
ہوگا منظر وہ کتنا خوشوز ہوگا ظہور مہدی جس روز ہوگا منظر وہ کتنا خوشوز ہوگا منبر پہ ہوگا وارث ہمارا منبر پہ ہوگا وارث ہمارا ماتم پہ روز کی سرکار میں ہوگا ہوگا مظلوم کا ماتم ہے کم نہ ہوگا یہ تو مظلوم کا ماتم ہے کم نہ ہوگا ہر دل میں ہوگا ہر گھر میں ہوگا تمہارا مولا بولا نہ زمانہ سجا ہے یہ تمہارا آزادانہ جب یہ تمہارا مولا بولا نہ زمانہ گھر گھر سجا ہے یہ تمہارا آزادانہ سو تمہارا جاری رہے گا سو تمہارا جاری رہے گا موتم یہ سارے سنسار میں ہوگا
جلنے کو آتا نہیں کوئی، تنہا ہے ایک دوسرے بیٹی رسول کی، چاروں طرف مدینے میں پھیلی ہے روشنی، ٹوٹے ہوئے مزار سے صرفی ہے بے کسی، یا مظلومہ یا معصومہ یا زہرا، یا مظلومہ یا معصومہ یا زہرا، یا زہرا یا زہرا یا زہرا، یا زہرا یا زہرا یا زہرا، حسین وہ جو مرضی خدا خرید لے، یزید وہ ہے جس کا کوئی نام بھی نہ لے، یزید زندہ ہے کہ مردہ باہر ہو گیا، یزید زندہ ہے کہ مردہ باد ہو گیا، حسین سر کٹا کے زندہ باد زندہ باد زندہ باد ہو گیا، زندہ باد زندہ باد زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد، یہ کل بھی زندہ باد تھا یہ اب بھی زندہ باد ہے، حسین زندہ باد، حسین زندہ باد، یہ کل بھی زندہ باد تھا یہ اب بھی زندہ باد ہے، حسین زندہ باد، حسین زندہ باد، یہ کل بھی زندہ باد تھا یہ اب بھی زندہ باد ہے، حسین زندہ باد، حسین زندہ باد، یہ کل بھی زندہ باد تھا یہ اب بھی زندہ باد ہے، حسین زندہ باد، حسین زندہ باد، قرآن میں حدیث میں یزید کا بیان نہیں، قرآن میں حدیث میں یزید کا بیان نہیں، یزید کی تو قبر کا کہیں بھی کوئی نشان نہیں، یزید کی تو قبر کا کہیں بھی کوئی نشان نہیں، ہاں جا بجا ہے دہر میں حسین کی اولاد ہے، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد، یہ کل بھی زندہ باد تھا یہ اب بھی زندہ باد ہے، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد، حسین زندہ باد، یہ کل بھی زندہ باد تھا یہ اب بھی زندہ باد ہے، حسین زندہ باد، حسین زندہ باد، ایک سال ایک سال، زندہ باد،
زندہ باد حسین زندہ باد برائیوں کو دہر میں یزید عام کر گیا برائیوں کو دہر میں یزید عام کر گیا حسین سے لڑا تو اپنی موت آپ مر گیا حسین سے لڑا تو اپنی موت آپ مر گیا یہ قلبِ نامراد تھا یہ اب بھی نامراد ہے حسین زندہ باد سب مل کے جواب یہ قلبِ زندہ باد تھا یہ اب بھی زندہ باد ہے حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد یہ کل بھی زندہ باد تھا یہ اب بھی زندہ باد ہے حسین زندہ باد حسین زندہ باد یزید والے تخت پر نصیب کے خراب ہیں یزید والے تخت پر نصیب کے خراب ہیں حسین والے قید میں بھی رہ کے کامیاب ہیں حسین والے قید میں بھی رہ کے کامیاب ہیں حسینیت کی ٹھوکر یزید اور ابن زاد ہے حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد یہ کل بھی زندہ باد تھا یہ اب بھی زندہ باد ہے حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ باد یزید ایک لفظ ہو مقابلے پہ کم نہیں یزید ایک لاکھ ہو مقابلے پہ کم نہیں حسین والا ایک ہو تو لشکروں سے کم نہیں حسین والا ایک ہو تو لشکروں سے کم نہیں حسین کو بھی اپنے ماتمی پہ اعتماد ہے حسین زندہ باد سمجھ کے حسین زندہ باد حسین زندہ باد یہ کل بھی زندہ باد تھا یہ اب بھی زندہ باد ہے حسین زندہ باد حسین زندہ باد ترانہ حسین ہے ہسات دو حسینیوں ترانہ حسین ہے ہسات دو حسینیوں حسین سے مراد لو مراد لو حسینیوں حسین سے مراد لو مراد لو حسینیوں حسین جس کو دے دے اس کی نسل با مراد حسین زندہ باد حسین زندہ باد زندہ باد حسین زندہ باد یہ کل بھی زندہ باد تھا یہ آپ بھی زندہ باد ہے حسین زندہ باد حسین زندہ باد میں رہوں یا نہ رہوں میں رہوں یا نہ رہوں میرا اسلام رہے گا یا نہ رہوں جب زہر تک حسین بہتر کو رو چکے اکبر کو رو چکے علی اصغر کو رو چکے ایک توپ پہر میں لشکر کو رو چکے ایک توپ پہر میں باوفا لشکر کو رو چکے پھر فوج بد نسب سے مخاطب ہوئے امام حجت تمام کرتا ہوں سن لو میرا پیام میں رہوں یا نہ رہوں میں رہوں یا نہ رہوں میرا اسلام رہے گا میرا پیغام
نام رہے گا میں رہوں یا نہ رہوں میں رہوں یا نہ رہوں میرا اسلام رہے گا میرا پیغام رہے گا جب زہر تک حسین 72 کو رو چکے اکبر کو رو چکے علی اصغر کو رو چکے ایک دوپہر میں پاوا لشکر کو رو چکے پھر فوج بد نصب سے مخاطب ہوئے امام حجت تمام کرتا ہوں سن لو میرا پایا میں رہوں یا نہ رہوں میں رہوں یا نہ رہوں میرا اسلام رہے گا میرا پیغام رہے گا میں رہوں یا نہ رہوں میں رہوں یا نہ رہوں میرا اسلام رہے گا میرا پیغام رہے گا فرماتے تھے حسین کہ میں بے قصور ہوں روشن ہے تم پہ چشمے پیغمبر کا نور ہوں فاقوں سے میں نکال زخموں سے چور ہوں زخموں پہ زخم پیاس کی شدت میں کھاؤں گا لیکن میں نانا جان سے وعدہ نبھاؤں گا میں رہوں یا نہ رہوں میں رہوں یا نہ رہوں میرا اسلام رہے گا میرا پیغام رہے گا میں رہوں یا نہ رہوں میرا رہوں یا اے امام جہاں الوداع الوداع اے امام جہاں الوداع الوداع فخر کون مقام الوداع الوداع فخر کون مقام الوداع الوطن اے میرے سمتے تن اے غریب الوطن اے میرے سمتے دین کے پیشوا الوداع الوداع دین کے پیشوا الوداع دین حق کے چمن اے شاہ ظلم نن دین حق کے چمن اے شاہ ظلم نن رہبر رہبرا الوداع الوداع رہبر رہبرا الوداع بے کسی روتی ہے بے کسو پر یہاں بے کسی روتی ہے بے کسو پر یہاں چشم ہے خوفیشاں الوداع الوداع چشم ہے خوفیشاں الوداع اکبر نوجوان یوسف دو جہاں اکبر نوجوان یوسف دو جہاں دلبر عاشقاں الوداع الوداع دلبر عاشقاں الوداع چھاتی چھلنی ہوئی اے شبیع نبی چھاتی چھلنی ہوئی شبیع نبی جاؤ سوئے جینا الوداع الوداع جاؤ سوئے جینا الوداع پورسا پورسا پورسا
পুরুষের মাধ্যম প্রাণ সবাই উঠে দাঁড়াবে। Thank you.
मुस्तफा के नूरे अंदा सैयदा पुरसली जिए सैयदा पुरसली जिए जाने सैयदा पुरसली जिए माशाल्लाह चले मौला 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 जिंदाबाद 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 जिंदाबाद